اللہ اللہ، امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میرے بزرگو، میرے نوجوانو، توجہ فرماؤ، میرے بڑے قیمتی ڳلاں ول تساں توجہ فرماؤ، تساں میرے ول ویکھو، توجہ فرماؤ، میرے آقا دے غلامو، توجہ فرماؤ۔ میرے آقا نے فرمایا، کعبہ، آ ول میں محمد دا وی اختیار سݨ، میں میدان محشر دے اندر انہاں لوکاں نوں ودا لبھداں جنہاں دے دلاں دے اندر عشق مصطفیٰ وی ہے، محبت مصطفیٰ وی ہے۔ میرے آقا دے غلامو، میں تاں ہر جگہ تے اے پیغام ݙینداں، کیا ساݙا کوݨ ہے تیݙے سوا، ساݙا کوݨ ہے تیݙے سوا، عربی لجپالا، ساݙا کوݨ ہے تیݙے سوا، عربی لجپالا۔ یار تساں میرے ول ویکھو، ساݙا کوݨ ہے تیݙے سوا، جنہاں نے میرے سوہݨے نبی دا آسرا، ہتھ چا کے سبحان اللہ۔ ساݙا کوݨ ہے تیݙے سوا، عربی لجپالا، ساݙے عیباں دے پردے پا، ساݙے عیباں دے پردے پا، عربی لجپالا، ساݙا کوݨ ہے تیݙے سوا، عربی لجپالا۔ عمل نہ پلے کوئی ٻہوں گنہگار نے، صدقے۔ عمل نہ پلے کوئی ٻہوں گنہگار نے، عمل دا ماݨ نہیں تیݙے حبدار ہیں، عمل دا ماݨ نہیں تیݙے حبدار ہیں، کالی کملی دے تلے چا لکا، عربی لجپالا، کالی کملی دے تلے چا لکا، عربی لجپالا۔ ساݙا کوݨ ہے تیݙے سوا، عربی لجپالا، حشر تیݙی کوں آمنہ دے لالا۔ کیا بات ہے۔ جنہاں نے میرے سوہݨے نبی دے آمنہ دے لال دا آیا کہ آسرا، ہتھ چا کے سبحان اللہ۔ حشر تیݙی کوں آمنہ دے لالا، حشر تیݙی کوں آمنہ دے لالا، ساݙے ہن پار تاں سوہݨا لجپالا، ساݙے ہن پار تاں سوہݨا لجپالا۔ حقانی دے ہن ڈھیر گناہ، عربی لجپالا، حقانی دے ہن ڈھیر گناہ، عربی لجپالا۔ تساں پریشان ہو، میں قابو کیتی ٻیٹھاں۔ حقانی دے ہن ڈھیر گناہ، عربی لجپالا، ساݙا کوݨ ہے تیݙے سوا، عربی لجپالا۔ یار، توجہ میرے ول رکھو تساں۔ اے تاں واللہ کجھ سبحان اللہ۔ میرے آقا امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، توجہ فرماؤ۔ آ میں تہاݙے ذوق دے مطابق ڳلاں کرݨا چاہنا، توجہ فرما۔ جیویں میرے قبلہ قاری ارشد حبیب سعیدی صاحب دا حکم ہے کہ میرے آقا امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دی ولادت مصطفیٰ دی ڳل کرݨی ہے۔ میرے آقا دے غلامو، توجہ فرماؤ، میرے بزرگو، میرے نوجوانو، جنہاں 12 ربیع الاول دی رات دا وی، رات سہاڳ دی آوی، وݙے ویلے the time آیا، اماں آمنہ پاک فرمیندی ہے، کائنات دے مومناں دی ماں فرمیندی ہے، میرے سوہݨے نبی دی اماں فرمیندی ہے، لوگو، جنہاں 12 ربیع الاول دی رات آئی، رات سہاڳ دی آئی، وݙے ویلے the time آیا۔ اکثر بزرگ وی آکھن وݙا ویلا، وݙا ویلا تاں آہدے تے وݙے ویلے کوں نسبت میرے آقا امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دی ولادت دے نال ہوئی۔ میرے آقا دے غلامو، توجہ فرماؤ، اماں آمنہ پاک فرمیندی، میں گھر دے اندر چرپائی دے اُتے ستی ہوئی پئی وی جاڳدی ہاں، میں کیا ویکھیا ہے؟ اسمان دی نور دی پالکی میرے ویڑھے وچ آ لہندی ہے۔ انہاں چوں چار لمبے قد والیاں، حسن و جمال والے بیبیاں میکوں نظر آیاں۔ اماں آمنہ پاک فرمیندی، اوہ بیبیاں ایویں چلدیاں چلدیاں میرے قریب آئے، میرے علاقے دے نہیں، میرے محلے دے نہیں، میں بڑی پریشان ہو ڳئی ہاں۔ عبد مناف دے لمبے قد والے عورتاں لڳدیاں ہن۔ اماں آمنہ پاک فرمیندی ہے، اوہ بیبیاں چلدیاں میرے قریب، انہاں چوں پہلی بی بی او ہے جیندا قد ساریاں کوں زیادہ لمبا ہا، حسن و جمال وی زیادہ ہا۔ میرے آقا دے غلامو، اماں آمنہ پاک فرمیندی ہے، میں انہاں بیبیاں نوں پہلا سوال کیتا، میں کہ بی بی توں کون ہے؟ میرے گھر وچ آوݨ والی۔ اوں بی بی نے جواب ݙتا، انہاں کہ آمنہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ آمنہ، میرا دل کرے نہیں، آمنہ آمنہ گیت کیوں میں سوہݨے نبی دی اماں دا ناں آمنہ۔ اے تاں ول آکھو سبحان اللہ۔ سوہݨے نبی دی اماں دا ناں گھن کے جن ہاں ٹھردے ہتھ چا کے سبحان اللہ۔ اے کتے بھونکدے ودن یار، نبی دی اماں مومنہ کا۔ میں کہ بہت مار، اگر توں نبی دی اماں مومنہ کہ تیری ماں کیوں مومنہ ہو سکدی ہے؟ تو ول آکھو سبحان اللہ۔ میرے آقا دے غلامو، اماں آمنہ پاک فرمیندے، میں پہلا سوال کیتا، میں کہ بی بی توں کون ہے میرے گھر وچ آوݨ والی؟ اوں بی بی نے جواب ݙتا، انہیں کہ آمنہ، میں حضرت آدم علیہ السلام دی گھر والی، حضرت حوا سلام اللہ علیہا تیرے ویڑھے وچ آئی کھڑی ہاں۔ اماں آمنہ پاک فرمیندی ہے، میں ݙوجھی بی بی کوں، سمجھ آندی پئی ویندی پئی ہے؟ اماں آمنہ پاک فرمیندی ہے، میں ݙوجھی بی بی کوں سوال کیتا، میں کہ بی بی توں کون ہے میرے گھر وچ آوݨ والی؟ ݙوجھی بی بی نے جواب ݙتا، انہیں کہ آمنہ، میں عیسیٰ نبی دی اماں مریم سلام اللہ علیہا تیرے ویڑھے وچ آئی کھڑی ہاں۔ اماں آمنہ پاک فرمیندی ہے، میں تریجھی بی بی کوں سوال کیتا، میں کہ بی بی توں کون ہے میرے گھر وچ آوݨ والی؟ تریجھی بی بی نے جواب ݙتا، انہیں کہ آمنہ، میں اسماعیل دی اماں ہاجرہ سلام اللہ علیہا تیرے ویڑھے وچ آئی کھڑی ہاں۔ اماں آمنہ پاک فرمیندی، میں چوتھی بی بی کوں سوال کیتا، میں کہ بی بی توں کون ہے میرے گھر وچ آوݨ والی؟ چوتھی بی بی نے جواب ݙتا، انہیں کہ آمنہ، میں فرعون دی گھر والی آسیہ سلام اللہ علیہا تیرے ویڑھے وچ آئی کھڑی ہاں۔ اماں آمنہ پاک نے فرمایا، بی بی آ، میرے ویڑھے وچ کیوں آئے وے، کیا کرݨ آئے وے؟ انہاں کہ آمنہ، اساں آپ نہیں آں۔ آمنہ، اساں آپ نہیں آں، سانوں بھیجݨ والا رب العالمین ہے۔ سانوں بھیجݨ والا رب العالمین ہے۔ اماں آمنہ پاک نے فرمایا، کیویں آئے وے، کیا کرݨ آئے وے؟ انہاں کہ آمنہ، جیڑھا تیری گود وچ لال آوݨ والا ہے، اللہ نے سانوں متاہیں بݨا کے زمین تے بھیج چھوڑیا ہے۔ اماں آمنہ پاک نے فرمایا، کون ہے آوݨ والا؟ توجہ میرے ول رکھو۔ انہاں بی بی نے کہیا، آمنہ، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل، ہݨ تساں ڈھلے تھی ڳئے، ٻہوں سارے ڈھلے تھی ڳئے۔ ہک دفعہ ول آکھو سارے سبحان اللہ۔ جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی۔ اڄ اس دی آمد آمد ہے، جیندے صدقے ݙینہ تے رات بݨی۔ اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی۔ انہاں کہ آمنہ، اساں آپے نہیں آئے، سانوں بھیجݨ والا رب العالمین ہے، جیڑھا تیݙے گود وچ لال آوݨ والا ہے، اللہ نے ساکوں اوندے دائیاں بݨا کے زمین تے بھیج چھوڑیا۔ اماں آمنہ پاک نے فرمایا، بی بیاں، اڄ ہزاراں سال تھی ڳئے، تساں دنیا توں تاں پردہ فرما ڳئیاں وے۔ انہاں کہ آمنہ، کون کہتے ہیں مومن مر جاتے ہیں، وہ تو قید سے چھوٹے، وہ تو اپنے گھر جاتے ہیں۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اپنے گھر جاتے ہیں۔ اماں آمنہ پاک فرمائی، خرج منی نور اضاء له قصور الشام، میرے کول نور ظاہر تھیا، اتنا نور ظاہر تھیا، ٻیٹھی مکے دے علاقے وچ، شام دے محلات وچ ݙیہدی۔ سبحان اللہ۔ ہݨ اڳلے ہک جملہ، میرے قبلہ قاری صاحب دا حکم ہے جو آ کے موضوع ایویں مختصر کرو، تے میں ایویں مختصر کرنا، ہک ݙو ذوق والے جملے لکائی ٻیٹھاں، آکھو تاں پڑھ چھوڑے نا، ول تاند لے لگوا سوہݨے سا۔ سبحان اللہ۔ تساں سݨدے وے؟ اچھا، تہاݙا موڈ ہے سݨو، ہک ول آکھو سبحان اللہ۔ کیونکہ اساں پھرݨ والے جتنی دیر ذکر مصطفیٰ وچ بس ایویں آکھو، اے جیڑھے نامہ اعمال دے اندر نیکیاں لکھیندا پن، ثواب لکھیندا پے، اے ضائع کر۔ اچھا، ٻئی ڳل بڑی قیمتی، ٻئی ڳل میرے ذہن وچ آ ڳئی ہے۔ عبادت دے ہوندے ݙو قسماں، ٹھیک ہے نا؟ چلو، اے موضوع بڑا، اے والا ادھارا رہ ڳیا، ہک دفعہ ول آکھو سبحان اللہ۔ آمنہ پاک فرمیندے، میرے کول نور ظاہر تھیا، میرا نبی نور، سوہݨا نبی دنیا تے آ ڳیا، اݙو 10 دائیاں سفر کر کے، طائف دا علاقے دا سفر کر کے آیا کہ علماء فرمیندے، 10 دائیاں میرے سوہݨے نبی نوں چاوݨ واسطے آیاں تے میرے آقا نے اپݨا چہرہ انور پھیر ݙتا۔ جیڑھا 11ویں نمبر تے اماں حلیمہ سعدیہ پاک جو آیاں، میرے آقا نے اماں حلیمہ ول ݙٹھے۔ کیا بات۔ اماں حلیمہ نے میرے سوہݨے نبی ول ویکھیا تے اماں آمنہ پاک نے فرمایا، حلیمہ، ݙاڈھی دیر لا ݙتی، میرا لال تاں کافی دیر توں تیری انتظار پیا کردا ہے۔ جیویں تساں لنگر دی انتظار وچ ٻیٹھے وے۔ ہے مطلب، توجہ فرماؤ، اماں آمنہ پاک پاک نے، جݙاں سوہݨے نبی نے، اماں حلیمہ نے جݙاں سوہݨے نوں ویکھیا نا، تے اماں آمنہ پاک نے فرمایا، حلیمہ، اے ݙسا، امیراں سرداراں دے ٻال ویکھے؟ انہاں لفظاں دے اتے ڳل ختم کرنی، ذوق والے جملے، نوجوان، بزرگ سارے نے داد نے، چپ کسے نے نہیں راہوݨا۔ بڑے ذوق والے جملے، کیونکہ تہاݙے محبتاں نوں ݙیکھ کے، ذوق نوں ݙیکھ کے میرا دل کردا میں سݨائی ونڄاں، تاکہ ادھار رہ نہ ونڄے۔ توجہ فرمیسو۔ اماں حلیمہ نے جݙاں سوہݨے ول ویکھیا تے اماں آمنہ نے فرمایا، حلیمہ، بڑے بڑے سرداراں امیراں دے ٻال ویکھے، تے میرا لال تینوں کیویں پیا لڳدا ہے؟ تے اماں حلیمہ نے ڳل ہی مکا چھڈی۔ اے جملے اڄ تک کسے کوں نہ سݨیا ہوسیا۔ جملے بڑے قیمتی ہن۔ ہک دفعہ آکھ ݙیو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے آقا امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اماں آمنہ پاک نے فرمایا، حلیمہ، اے ݙسا میرا لال تینوں کیویں پیا لڳدا ہے؟ اتے اماں حلیمہ نے جیڑھا جواب ݙتا ہے، آپ نے فرمایا، آمنہ، او تیرے لال جیہاں کوئی لال نہیں، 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 کوئی سوہݨا اس جیہاں ٻال نہیں، کوئی سوہݨا اس جیہاں ٻال نہیں۔ اس آقا نے دم پا چھڈیا، اس آقا نے دم پا چھڈیا، جد تک نوری انوار، کیتا استقبال بہار اس دا، کیتا استقبال بہار اس دا، جیڑھی آقا نال بہار آئے۔ اماں حلیمہ نے جݙاں سوہݨے نوں چاتیا، اماں حلیمہ فرمیندی ہے، لوگو، جݙاں میری سواری کعبے دے نالوں گزری ہے، او منظر انج ہا، میری سواری نے کعبے نوں ہک سجدہ کیتا، ݙوجھا کیتا، ترائے سجدے کیتے۔ شاعر نے قلم چاتی ہے، ڳل مکا چھڈی ہے۔ شاعر پیا آہدے، او کعبے کول سواری رکدی ڳئی، کعبے کول سواری رکدی ڳئی، پھر جھکدی جھکدی جھکدی، کیا بات ہے۔ پھر جھکدی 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 ڳئی، کر کر کے سجدے رب سئیں نوں، کر کر کے سجدے رب سئیں نوں، اوندے لکھ لکھ شکر گزار۔ کیتا استقبال بہار اس دا۔ اماں حلیمہ، اے جملہ آخری تے ہے بڑا وزنی، بڑا وزنی تے بڑا قیمتی۔ اماں حلیمہ فرمیندی، سوہݨے نوں چائی ویندیاں، خوش وی تھئی ویندیاں۔ میرے کولوں پہلے جیڑھے تاں امیراں سرداراں دے ٻال چا کے واپس پیا ویندن، جݙاں میری سواری انہاں کوں کراس کیتا ہے، اڳاں کیوں میری سواری جݙاں لنگھی ہے، انہاں نے آواز ݙتی، حلیمہ، رک ونڄ، رک ونڄ۔ پہلے تاں تیری سواری بڑی کمزور ہا، لادے تے لاچار ہا، ہݨ لڳدے اپݨی سواری تبدیل کیتی آندی ہے۔ اماں حلیمہ نے فرمایا، اڑی دایا، سواری تبدیل نہیں کیتی آندی، بلکہ سوار تبدیل کیتی آندی ہے۔ اتے اماں حلیمہ نے انہاں دائیں نوں جواب ݙتا، انہاں جملے تے ڳل ختم کرنی ہے۔ توجہ فرماؤ۔ اماں حلیمہ نے فرمایا، اڑی دایا، او میری ٻہوں کمزور سواری ہے، میری ٻہوں کمزور سواری ہے، میری ٻہوں کمزور سواری ہے، جیڑھی تیز چلݨ تے آ رہی ہے، جیڑھی تیز چلݨ تے آ رہی ہے۔ اونوں پر لڳ ڳئے، اونوں پر لڳ ڳئے، میں تنگ رہ ڳئی، تینوں آ کے ہتھ مہار۔ اونوں پر لڳ ڳئے، میں تنگ رہ ڳئی، تینوں آ کے ہتھ مہار۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے، اللہ پاک میری حاضری قبول فرماوے۔ چک والیو، بڑی محبتاں کیتے وے، بڑا ذوق ہا، بڑا ذوق ہے۔ اے ادھار رہ ڳئی، والی انشاءاللہ پھر آل حیضہ۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے، اللہ پاک تہاݙا آوݨا ٻہݨا اللہ قبول فرماوے۔